سوڀوديرو ٽائون ڪميٽي ۾ محرم الحرام جي سلسلي ۾ هڪ اهم meeting town officer Syed Muhib Ullah Shah Rashdi جي زير نگراني ۾ ٿي گذري. ميٽنگ ۾ ٽائون ڪميٽي جي ميمبرن شهزاد علي لاشاري، ماجد ميمڻ، شفقت اوٺو، Sajjad Mallah, Shamsuddin Kalhoro ۽ deputy information secretary Ehsan Ali Sahito سميت ٽائون ڪميٽي جي سڀني ذميوارن شرڪت ڪئي. ان موقعي تي سٽي سوڀوديرو ۽ پسگردائي جي ماتمي پرمٽ هولڊرن، ذميوار شخصيتن ۽ حسيني اسڪائوٽ رجسٽر جي صدر زوار مقبول حسين درازي، مير وقار ٽالپر، حافظ گل حسن چنا، زوار محبوب سهتو، امتياز سومرو، سيد گدا حسين شاهه، غلام اڪبر شيخ، سيد جعفر شاهه ۽ استاد لياقت فردوسي سميت اهم شخصيتن پنهنجي راء ۽ ماتمي روٽ متعلق صفائي سٿرائي، لائيٽنگ، سبيل جا اسٽال سميت ميڊيسن ڪئمپ بابت ٽائون آفيسر کي آگاهه پڻ ڪيو. جنهن تي ٽائون آفيسر سيد محب الله شاهه راشدي چيو ته ٻن ڏينهن اندر اوهان جي ماتمي روٽ جا مسئلا حل ڪيا ويندا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو. ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.